السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب دوست کیسے ہیں؟ امید کرتا ہوں سب دوست خیر خیریت سے ہوں گے۔ ہم آج آئے ہیں ایڈن آرچرڈ میں۔ تے آ ݙیکھو تساں ماشاءاللہ بہت سوہݨا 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 ویو ہے، اور ویدر we ماشاءاللہ ݙیکھو نا، ویدر we weather ہے ماشاءاللہ۔ تے بہت سوہݨا سوہݨا موسم ہے۔ تے اساں اڄ نکلے ہیں، اڄ ہلکی ہلکی بارش وی تھیندی پئی، تہاکوں محسوس تھیندا پیا ہوسی، ݙیہدے پئے وے۔ تے کمال دا موسم تھیا ودے ماشاءاللہ۔ تے اے جگہ جیڑھی ہے فیصل آباد دے وچ ہے، تے ماشاءاللہ بہت پیاری ہے، خوبصورت وی ہے، اور کافی جیڑھی ہے نا، دلکش، اکھیں کوں ٹھڈا کرݨ والی ہے۔ تے لوگ جیڑھا ہے نا، اڄاں تاں گھر بݨیندے وی پئن، اور موسٹلی تقریباً جیڑھے ہے نا، گھر بݨے ہوئے ہن۔ تے اور جیڑھا سب توں زیادہ جیڑھا ویو ہے نا ماشاءاللہ، اوندا اے ہے کہ اتھاں گرینری جیڑھی ہے نا، گرین ویو جیڑھا ہے نا، او زیادہ ہے ماشاءاللہ۔ تساں آپ نظارہ کریندے پئے ہوسو، ݙیہدے پئے ہوسو، ݙیہدے پئے وے۔ تے ماشاءاللہ گھر وی کافی اتھاں بݨ چکے ہن۔ زیادہ جیڑھا ہے نا، پہلے تاں نہیں تے ہݨ جیڑھا ہے نا، کافی گھر بݨ ڳئے ہن اتھاں، ݙیہدے پئے وے۔ کافی گھر بݨ ڳئے ہن، کافی تعداد دے وچ جیڑھا ہے نا، گھر بݨ ڳئے ہن۔ اور اے گھوڑے بݨے کھڑن تہاݙے سامݨے۔ تے کافی ماشاءاللہ گھر بݨ ڳئے ہن، خوبصورتی وی بڑی ہے اس دے وچ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، تساں ݙیہدے پئے وے نا، اڳے جاہ ٻہوں ساریاں خالی ہن۔ تے ہݨ جیڑھا ہے نا، اکثر ݙیہدے پئے وے تساں، لوکاں گھر بݨا گھدن۔ سب توں ایہدی زیادہ خوبی جیڑھی ہے نا، او اے ہے کہ اے گرین زیادہ ہے اتھاں، سبزہ جینکوں اساں اپݨی سرائیکی زبان وچ آہدے ہیں، سبزہ زیادہ ہے، ٻہوں زیادہ سبزہ ہے۔ تے لوگ اس وجہ توں گھر گھندن کیونکہ اتھاں جیڑھا ہے نا، سکون زیادہ ہے، ماحول زیادہ سکون والا ہے۔ تے لوگ تساں ݙیہدے پئے ہوسو لڳے ودن، ٹھیک ہے، زیادہ جیڑھا ہے نا، لوگ کٹائی وی زیادہ کریندن، اور زیادہ لوگ اے جہیں جگہ اس واسطے گھندن۔ اے استاد ہک ویڈیو بݨیندا ہے، تے ݙیہدے پئے وے۔ زیادہ لوگ جیڑھا نا اس واسطے اتھاں گھر گھندن کیونکہ جیڑھا ہے نا امن سکون اور پرسنالٹی اور خوبصورتی والی جگہ ہے۔ اور اس دے وچ اے ہے کہ جیڑھا ہے نا لوگ اپݨا سکون کوں زیادہ فیل کریندن۔ اڄ کل لوگ پیسے اس واسطے بھریندن کہ جیڑھا ہے نا سکون ہووݨا چاہیدا۔ تے الحمدللہ تساں ݙیہدے پئے ہوسو، اتھاں کافی سارا سکون ہے، ماحول ہے۔ اے ہک شیر جوان ݙیہدے پئے وے، ٹھیک ہے، اے نا ایہا کریندا ودا ہے، ون ویلنگ کریندا ودا ہے۔ باقی انشاءاللہ تہاکوں سارا وزٹ کرویندے ہیں، انشاءاللہ ݙکھیندے ہیں تہاکوں۔ تے دوستاں دے اڳوں ہکا صرف ریکویسٹ ہوندی ہے کہ جیڑھا نا ساݙے چینل کوں سبسکرائب کر ݙتا کرو تے لائک تے شیئر وی کیتا کرو۔ محنت کریندے رہندے ہیں صرف تہاݙے واسطے۔